السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہیوے، تکڑے وے، تازے وے، مست وے؟ میرا نام ہے ماجد ساحل تے تساں ݙیہدے پیو میرا یوٹیوب چینل سرائیکی دوست۔ اڄ میں اپݨی جیڑھی گندم ہے ہوندا وزٹ کرݨ آیا، ہوندی ݙیکھ سنبھال کیتے آئے سے۔ تے او کیا او پاݨی منگدی ہے، نہیں منگدی؟ میں اپݨی طرفوں پاݨی دا بس کیتی کھڑاں۔ کیوں کݨک دا رنگ تہاݙے سامݨے ہے، ݙیکھو جو بالکل بھورا تھی ڳئے۔ تے ایندے داݨا وی پٹ تے ݙیہدوں اڄ بھئی کیا ہے، اے داݨے the condition کیا ہے، پاݨی گھندی ہے، نہیں گھندی۔ جیڑھے دوستیں کوں وی پتہ لڳدے ہیندے بارے، او کمنٹ دے وچ لازم ݙسیسو اور اپݨی رائے دا اظہار کریسو۔ مشورے چنڳے چنڳے ݙتے کرو دوستیں کوں، بھئی کئی بندے دا بھلا تھیوے، نقصان نہ تھیوے۔ اساں ہݨ سٹے دے وچ کوئی داݨا پٹیندوں، ول ݙیہدوں بھئی کیویں ہے۔ اے سئیں بالکل سئیں تہاݙے سامݨے اے سٹا بالکل داݨا مکمل بݨیا کھڑے، ٹھیک ہے۔ کیا ہݨ ہیندے بعد تساں میکوں اے ݙسو کہ پاݨی ہیکوں ݙیووں نہ ݙیووں؟ میں تاں پاݨی دی بس کیتی کھڑاں۔ ٹھیک ہے دوستو، اے کݨک ݙیکھ گھنو، کݨک بالکل ماشاءاللہ فصلاں تاں اچھے ہن، ٻہوں اچھے ہن۔ تے کݨک ماشاءاللہ میری ڄیٹھی ہئی۔ تے ہیندے بعد میں تہاکوں آکھݨ چاہنداں جو ریپر چلیسوں کیا، کݨکی ڈھٹھیاں تاں ٻہوں پن۔ جیڑھا ڈھہہ ڳئے اوندا صاف ظاہر ہے ایوریج اچ فرق پئے ویندے۔ تے ویڈیو ݙیکھݨ دے بعد تساں میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کمنٹ لازم کریسو۔ انشاءاللہ، اللہ حافظ۔